جی واجہ چاکر علی ابرار صاحب، تو بلوچی ادب ءِ توکا کجام کجام تہر گیشتر دوست داشتگ ءُ نبشتہ کتگ؟ دگہ گپے من شمارا بگوشاں کہ بلوچی ءَ من وتی منا شاعری ءِ دراہیں تہراں لکھتگ، کم از کم مثلاً ہائیکو بی شر، یا سانٹ بی شر، یا غزل بی شر، یا لچہ ءُ رم لچہ بی شر، دستونک بی شر من لکھتگ، کم ءُ باز رد ءُ پد برحال لکھتگ۔ ءُ من کسمانک ہوں لکھتہ، یک دو کسانیں کسمانک ہوں لکھتہ، سرگزشت ہوں لکھتہ ءُ ترجمہ ہوں کتہ۔ اسلامی سوغات توکا منی یک قسطواری ترجمہ ہوں اتکہ ابو لہب ناما، بلکیں کسی دیما کپتہ۔ ءُ ما واجہ عبدالرحیم، تقریباً منی دورہ کہ ما وانگ زانتہ بلوچی، چوشیں مہتاکے یا کہ ہپتگ وارے نہ بیتہ کہ من آئی خریدار نہ بیتگاں یا من نہ چارتہ۔ اے واسطہ گوش کہ آزات جمالدینی ءَ مارا سکین گیشتر داتہ، مارا۔ پرچی آئی ءَ ہمو ماہ وتی کتاب توکا، ماہتاک بلوچی توکا یک بندے داتہ پہ چکاس بندہ۔ ما ہمو ماہ جہد کتہ کہ ما چکاس بندہ اے ماہ پورا بکنیں، دیم ماہ تاک کئیت مئے شعر گون بہ بی گون۔ پژم پشتا مشتا گون بہ بی گون۔ ءُ آ انقلابی مردمے بیتا، یعنی آشوبی مردمے بیتا، یا گیشتر آشوبی بند داتا۔ چمے واسطہ منا آشوبی نظمے یا شعر لکھگے باز شوق بیتا، سک باز شوق بیتا۔ چوش کہ ما کہیں ضیائی دور ءَ یک شعرے بستگا کہ کشے مارا بکش پہ حق لوٹا، نہ بیت ہاریں زبان گنگ ہچ وڑا مئے سراں گڈ، بجن بمب، بجن ٹوپ، یلہ دیں ما چتو ماتیں دوارا، پہ تئی ہکل ءُ چم سہر بیماں، بلوچی زہرگ ءُ کوہیں دلیں مئے، نہ ترسیں تولگی آ گرگاپاں۔ اے بلاہ یک شعرے۔ ءُ سوت ہم من بستہ، بازیں سوتے ہم من بستہ۔ جی واجہ چاکر علی ابرار صاحب، سلامت سوبین بات ئے۔ پہ دیوان ءِ گوشداروکاں وتی یک لچہ ئے ندر کن، منتواراں۔ جی، ما لچے واناں کہ درد انگاز کننت سینگ ءُ دلبند ءِ تہا۔ درد انگاز کننت سینگ ءُ دلبند ءِ تہا۔ گار انت ہر کس وتی زانگ ءُ زند ءِ تہا۔ ءُ مرچاں کیا موہ رسیت بوانیت پہ وت زانت ءِ سبق۔ مرچاں کیا موہ رسیت بوانیت پہ وت زانت ءِ سبق۔ ہر کس شہزانت ادا وت وتی جند ءِ تہا۔ پکر بندیگ انت، سما جیل انت ءُ ندے سسا ساچ۔ تو کیا آجو گوشئے، بند کیا دربند ءِ تہا۔ مارا بس انت ہمے نام، مارا بس انت ہمے نام، ہمے عزت ءُ شرف۔ کرن شہبانک نام پرشتگ گلیں مند ءِ تہا۔ کرن شہبانک نام پرشتگ گلیں مند ءِ تہا۔ او شہر شرزانت منی شعر پہ تو پنت ءُ پتو۔ شہر شرزانت منی شعر پہ تو پنت ءُ پتو۔ گوں دل ءِ چماں بچار زانت ءِ دیرگند ءِ تہا۔ ءُ کیچ بژنیگ انت سچیت میری ءِ کوہیں کلات۔ کیچ بژنیگ انت سچیت میری ءِ کوہیں کلات۔ مارا کاڑ تژن جننت سسی ءِ سند ءِ تہا۔ آخری بندے کہ تو سواس بند ءَ اڑے تژن جنے براتاں وتی۔ تو سواس بند ءَ اڑے تژن جنے براتاں وتی۔ چاکر ٹٹو جیل ءَ مدام موکوے تند ءِ تہا۔ درد انگاز کننت سینگ ءُ دلبند ءِ تہا۔ جی واجہ چاکر علی ابرار، تئی اولی کتاب ءِ نام چی انت ءُ کدی چاپ بوتگ، کجام ادارہ ءُ اکیڈمی ءِ نیمگ ءَ چہ؟ سلامت بات ئے۔ منی و یک کتابے چاپ بیتہ، اولی تو بگوش، اے گلیں میتاپ ءِ نام ءَ، 2008 ءَ، 900 نہ، بلکہ 2008 ءَ گلیں میتاپ ءِ نام ءَ چاپ بیتہ ءُ بلوچی ادبی جہدکار ءَ بزاں باجا چاپ کتہ۔ مئے ہما کمیٹی ءُ ادارہ کہ ما کشتہ کہ مئے کار ایں ادا ما کتاب ہرچ کتابے کہ بلوچی ما بہائے کنیں، وتی حصہ زیریں بہائے کنیں۔ و مئے جہد ہمیش بیت کہ ما نوکیں کتاب، واجہانی کتاباں سرجم بکنیں۔ جی واجہ چاکر، جستیں کہ تئی کتاب ءِ تہا کجام تہر ءِ توکا تو شاعری کرتگ؟ اور دومی گلیں میتاب ءِ نام، کتاب ءِ نام تو چون ایر کتگ؟ ایشی ءِ پشدر چی انت؟ او، تو گوشے گلیں میتاب ءِ نام، تو گلیں میتاب بزاں پرچی کتہ؟ گپ ہمیش کہ شمارا پیسرا من گوشت کہ من پیداک و بیتگاں رودبنا، بلے منی زند پیدائش ءَ چہ پد ما ہمے میتاپ ءِ سرا رستگاں، مزن بیتگاں، داں کہ اے منی جاگہ ءِ نام انت۔ پہ من پلیں میتاپ انت، گلیں میتاپ انت۔ ما ہمے نام داتہ۔ منی ڈیھ انت، منی ملک انت، منی وطن انت، منی کل بلوچستان انت، بلے منی ہما جاگہ ءِ نام انت جگر۔ منی کتاب و حمد و نعت یک حمدے، باقی دومی حصہ آئی ءِ غزل انت۔ اے تو لکھتے گلیں میتاب، بلے پی اے پرچی کہ ایشی ہما لکھوکا بی و پی میتاب پرک نہ زانتا کہ اے پاکستانی میتاب گوشاں، اے میتاپ ایں چون ہمے کتاب نا۔ و پدا دستونکاں، من کتاب ترتیب ایں۔ دستونکا بعد سوتاں، سوتا بعد آشوب رنگاں، آشوب رنگا بعد رم لچیاں کہ من بستگاں۔ من کتاب ہمے وڑا ایں، ترتیب ہمے وڑا ایں۔ ہو، من کتاب نام چون گلیں میتاپ ایں۔ ادا آہاں پاکستانی بیتگ، میتاب گوشاں، میتاپا میتاب لکھاں، بی لکھاں۔ جی واجہ چاکر، تو کدی وتی ہمبلاں سنگتانی گل ءِ یا کہ ادب ءِ لبزانک ءِ سنگتاں چہ کدی دلپروش بوتگ ئے؟ کدی اے راجدوستانی توکا، اے مئے گلانی توکا پرشت و پروش اتکا۔ ما اے بابتا یک گونڈیں شاعرے بستہ، منی دلا اے گوکیں کہ ما بوانان، شما اے بشکنے کہ ما راجدوستیں ہمبلانی ناما، ہما سنگتانی ناما کتا کہ آ پرشت پروش توکا اتکگاں و پرشت پروش آورتگ۔ من شو واناں کہ من آئی بن نام، یعنی نام ہمشیں، سرگال ہمشیں کہ راجدوستیں ہمبلانی ناما، سنگتانی۔ ما ہمک دورا وتی بیلو یلاں گون بیتگیں۔ ما ہمک دورا وتی بیلو یلاں گون بیتگیں۔ شادہانی وشیں روچاں ما گماں گون بیتگیں۔ کوہ و جنگل، شہر و میتگ، روچ و شپ، توپان و ہور۔ کوہ و جنگل، شہر و میتگ، روچ و شپ، توپان و ہور، گوں شمئے ہمراہیا ما ہر جاگہاں گون بیتگیں۔ چست کتگ بیرک شما، آسگواریں توپگ ما چتگ۔ چست کتگ بیرک شما، آسگواریں توپگ ما چتگ۔ بیتگے یاگی شما، ما پاہواں گون بیتگیں۔ بیتگے یاگی شما، ما پاہواں گون بیتگیں۔ مئے توار، ترندیں توار، گار بوت کجا ورنا گلے؟ مئے توار، ترندیں توار، گار بوت کجا ورنا گلے؟ تو وتی لوٹ ءِ پدا ما دل دلاں گون بیتگیں۔ تو وتی لوٹ ءِ پدا ما دل دلاں گون بیتگیں۔ تو وتا سر کت وتی لوٹ و تما ءِ منزلا۔ تو وتا سر کت وتی لوٹ و تما ءِ منزلا۔ ما پدا برگشت و خلق ءِ شوانگاں گون بیتگیں۔ تو وتا سر کت وتی لوٹ و تما ءِ منزلا، ما پدا برگشت و خلق ءِ شوانگاں گون بیتگیں۔ و پر کتگ چاکر توار تو آ اول ہلا سر ات۔ پر کتگ چاکر توار تو آ اول ہلا سر ات۔ نی گوشے تو ایوکا ما وشیاں گون بیتگیں۔ نی گوشے تو ایوکا ما وشیاں گون بیتگیں۔ ما ہمک دوراں وتی بیلو یلاں گون بیتگیں۔ شادہانی وشیں روچاں ما گماں گون بیتگیں۔ جی واجہ چاکر علی ابرار، ترا لچہ کاری ءِ شاعری ءِ کجام تہر گیشتر دوست بیتگ؟ کجام تہر ءِ توکا تو گیشتر لچہ کاری کتگ؟ منا و شاعری ءِ دراہیں تہر دوست باں، بلے منی خیال ءَ ہما نظم لچہ یا رم لچہ، منا اے کمکے دوستر بیت، یکے غزل بس۔ غزل اور رم لچہ۔ پرچے من گیشتر نظم لکھتا، گیشتر رم لچہ لکھتا، غزل ہوں لکھتا، بلے گیشتر منی خیال ءَ منی رم لچہ مخلوق ءَ دوست داشتگ انت۔ و منا بہرحال ہمے دوئیں تہر گیشتر دوست باں، غزل و رم لچہ۔ جی واجہ چاکر، سلامت بات ئے۔ چوشیں انچیں لچہ کار ءِ لچہ تئی دیم ءَ گوستگ کہ تئی ند، تئی ہیال، تئی سسا مجبور بیتگ کہ آ لچہ کار ءِ لچہ ءِ جواب ءَ گوں لچہ ءَ بدئے؟ چوشیں چیز تئی دیم ءَ گوستگ، تو کرتگ؟ منت شمئے، شما جست و پرس ءَ و منی شاعر پسند کت۔ بلے یک زمانگے مئے ٹیم ءَ جنین نبشتہ کار سک کم بیتا۔ کدی کدی اے سنگتاں مئیگاں، مئے دوریگاں، عہدیگاں جنینی نام ءَ نبشتہ کتا۔ منا یاد ایں کہ یک ملیر ءَ نہ، گلیمار ءَ، گلیمار ءَ یک شعرے لکھتگ ءَ پہ جنینی نامے ءَ، بلے مردینے ءَ رند ءَ در ات۔ آئی ءَ گوشتگ ءَ کہ وتی نام فوزیہ بلوچ لکھتگ ءَ، او آ شعر ءِ سرحال لیبوک ءَ کہ شما مردین، جنکاں، جنیناں، لوگیاں یا جنین آدماں لیبوکی سمجھے او لیب کنے و پدا پروشتے و دورے دے۔ نی ایشی جواب منا ایر نہ شت، من شی یک جوابے لکھت۔ نی من دل گوشی کہ من ایشی ہم بواناں، بلے من وتی ہمے شعر ءِ حال کتا، تو بی بی ہوا ئے۔ آئی ءَ گوشتا لیبوک، یعنی کہ شما مارا لیبوکے سمجھے، شما چوش کنے کہ بیا منا بہا بزیر پہ وتی دل ءِ ساڑینگا۔ یعنی کہ شما وہدے لیب کنے، شما دل سیر بی، شما لیبوکا پروش ءُ دور دے، پدا شما دل گر کن پہ لیب کنگا، شما پدا لیبوکا جوڑینے۔ ایشی جواب من پدا منا ایر نہ شت، ایشی گپ من گو چوش نہ انت، تو دروگ بندے۔ شما، جنین آدم ہستیں، بی بی ہوا انت۔ جنین آدم یک حصے ہم ہے۔ اے بارے من گونڈکیں شاعری بستہ، بلے آئی ءَ گوشتہ کہ شما کودکے، ما لیبوکیں، شما مارا لیب کنے، بلے ما اے جواب اے وڑا گوشتہ، پہ شما ندر۔ تو بی بی ہوا ئے۔ نہاں کودکے من، نہے لیبکے تو، کہ لیبا سیر باں، ترا من کہ پروشاں، تی جندا شموشاں، منی زند و مرگ ئے، منی جان و ساہ ئے، لوگ ئے سپاہ ئے، وشیں سباہ ئے، منی غیرت ئے تو، منی تو حیا ئے، درد ءِ دوا ئے، منی لوگ ءِ بانک۔ چمانی روک ئے، بہا ترا نہ زرتگ، گوں تو مہر کرتگ، نکاحے من بستگ، تئی ہاترا من دنیا شمشتگ۔ تلاہ، نگرہ و زر، پہ تو پچ و پوشاک، ڈگار کیلگ و ملک، ڈگار کیلگ و ملک، سیاہ آپ داتگ، کدی ڈوک کشاں، کدی کوہ پروشاں، کدی لٹانی چیرا، کدی قید و بنداں، لانچاں من گوناں، زراں بک وراناں، کدی من عراقا، کدی من دبئیا، کدی بحر نایاں، تئی ہاترا من، کدی بحر نایاں، تئی ہاترا من چو بدبخت و واراں، پہ تو در و چوڑیگ، پہ تو ہار و کپکو، پہ تو تاج محل من بستگ زمینا، بگش پہ ترا من استارا کاراں۔ منی زند ہمبل جہان اے من ند کو تئی دیم ءِ نشانا۔ تئی ہاترا من بہشتے یلا دات، تئی آدماں من، تو پلیں ہوائے۔ نہے لیبکے تو منی زند ءِ ہمراہ، تو بی بی ہوائے، تو بی بی ہوائے، تو بی بی ہوائے۔ جی واجہ چاکر، تئی اولی سوت دستونک کجام گشندہ جتگ اور کجام دستونک بوتگ، ترا یات ایں؟ سلامت بات ئے میر پل، ایوکا توے جست کنگا ئے منا۔ منی اولی شعر صابرا جتا، صابر چاہسری ءَ۔ و چد و رند اے دگراں بازینے ءَ جتا، بلے منی اولی شعر صابر چاہسری ءَ جتا، تو گوشت کہ ایشی ءَ بگوش وتی شہدیں زبان ءَ، بلے من گوشاں ہو، منی اولی دستونکی بیتہ کہ گوشتہ صابر ءَ گوشتہ۔ اللہ جان، من گوشاں منی دوست ءِ سوت یا شعر یا دستونک بگوش کہ انچو مشہور بیتگاں۔ من نام رب العالمین ءَ داتا، بلوچ ءَ اور بلوچی ءَ اور بلوچستان ءَ۔ من پدا گوشاں کہ اے نام من رب العالمین ءَ داتا پہ بلوچ، بلوچی اور بلوچستان ءَ۔ بلے اے دو سئے سوت و شعر و غزل منی انچو نامدار بیتگاں کہ اے ہر کسی دپا بیتگ۔ اے آ زمانگا مئے بازار ءَ ہند گورا ہر کسا گوش داشتا ہلو کتا اے۔ دومی ہمے جہان ندریں تئی دیم ءِ نشانہ، اے ہوں سک مشہور بیتا، سک نامدار بیتا۔ و اے من گوشاں آ زمانگ ءِ دراہیں گشندہاں گوشتا تو بگوش راستیں۔ کنے دستاں وتی ہنی منی پیش دارگا کائے۔ کنے دستاں وتی ہنی منی پیش دارگا کائے۔ وتی دستاں ترا آس گوں منی مان دارگا کائے۔ دپا آمڑ چماں کنجل لنٹانی پن و مزواکاں۔ دپا آمڑ چماں کنجل لنٹانی پن و مزواکاں۔ کنے سہر پہ مناں گوں دوچ منی پر دارگا کائے۔ میائے تو منی لوگا بچار من کار پدے سازاں۔ میائے تو منی لوگا بچار من کار پدے سازاں۔ کناں من آہ و پریات سک منی گوشدارگا کائے۔ کنے دستاں وتی ہنی منی پیشدارگا کائے۔ کتگ ٹپیگ منی تو دل، دل ءِ درمان کجا بیاراں؟ کتگ ٹپیگ منی تو دل، دل ءِ درمان کجا بیاراں؟ نہ لوٹاں من کسا درمان، دل ءِ داگ دارگا کائے۔ نہ لوٹاں من کسا درمان، دل ءِ داگ دارگا کائے۔ مکن تو لنٹ مریچ ارساں، اگن چاکر پہ دل گارے۔ مکن تو لنٹ مریچ ارساں، اگن چاکر پہ دل گاریں۔ نیاتکے تو منی زندا نی پرسے دارگا کائے۔ کنے دستاں وتی ہنی منی پیش دارگا کائے۔